اي سرا! دل ۾ ڏاڍي اڪير آهيم ته وري به کوهه تان چڪر ڏئي چا. من ڪو دلبر جو درسن ٿي پويم. اي سيٺ! هي ڪهڙي دلبر جي ڳالهه پيو چوين؟ اڙي نڀاڳا! هير جي ڳالهه پيو ڪريان، هير جي. ٻري هاڻي هير جي سڪ سڀڻ ڪين ٿي ڏئي به. لڳي ڏکڙ جي هير، محروم جا مير. آء هت بند ۾ بندياڻو آهيان، لڳي ڏکڻ جي هير. هائو، پر سيٺ، اها مون کي هڪ ڳالهه اها سمجهه منجهه ڪين پئي اچي. اڙي ڪهڙي ڳالهه ٿو چوين، آئون توکي سمجهايان. اي سيٺ، اها تون ته چوين پيو هي ته هير چوڏهينء جو چنڊ آهي. هائو، ٻيو ڪي ناهي ڪا؟ اي پر آئون پيو چوان اها صفا دانگيء جو ترو آهي. هيٺ لعنت هجنئي. هتي چئي ٿي گهوڙي تي جو تي پورو ڪري ڇڏي. اي هٿ ڪڍ، اي هٿ ڪڍ. اي آئون ڳالهه صحيح پيو چوين. اي حال ڪين اٿئي هير جو. اڙي سورا نڀاڳا موڪل پنڊ ڏٺي آهي. اڙي حور ڪنا ڪئين دفعا مٿي آهي حسن منجهه. اي ڀلو آهين، اي ڀلو آهين سيٺ ڀلو آهين. اي آئون چوين پيو اي عقل کان ڪم وٺ عقل کان. اڙي سورا اريان ڀريان ائين ڪيئن ڀلبس. اڳي پيو ته نڀاڳو ڪا نينگري ٻي ڏسي آهي، اي تڏهن ئي بتال ٿيو پيو آهي. تون مرندين. اي پادر نه. پادر پادر. اي پادر نه. اي پادر نه. اي پادر نه. اي پادر لڳندا تڏهن تون سڀ سچيون. اي منهن ڀرتي. اي ها جو منهن ڀرتي. توکي کڻي ته ماريان ڪٽ. تنهنجي ڪٽ. هوء ٻائي هوء، اهي ۾ ڀوري رو ڏوهه ڪونهي. اي موئا اتي هتان نڪر، اي تون وري هت ڀوري جي وڪالت کڻي آيو آهين، اتي نڪر هتان. اي مريء رن، پٽيل کي ائين ڪڏاڙي لاء پئي چوين؟ اي تون بس ڪر، اي موکو پٽيل هي ته آسمان تان ڪريو آهي ڪي. اي رن، پٽيل جو ان ۾ ڪو ڏوهه آهي ڪا؟ اي هي ته ڏس، اي ايڏو پڪڙ ٻڌي هت اچي لٿو آهي، اي هن ۾ هن جو ڏوهه ڪينهي ته ٻيو وري ڪنهن جو ڏوهه آ؟ اي رن، ڪو سر سان ڳالهاء، ائين ڇتي ٿيو پئي آهين، ڪو خيال سان ڳالهاء. هوء ٻائي هوء، هون غلط ڪو ٿو ڪان، مان جي وات نا تون سمجهه، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. هوء. اي اٿي، اي آئون چوان ٿي هيار جو هيار اٿي، اي نڪر هن گهر مان اٿي. اي رن، شرم ڪر شرم. هتي آيو آهي، شرم ناهي توکي. ڀائي هون چاهون ٿو، هون چاهون ٿو، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. هوء، هون چاهون ٿو. اي شرم ڪر رن، نڀاڳي. اي اي هل هل، هت وري پٽڪو ٻڌي آيو آهي فيصلي لاء. ها. اي شرم ڪر نڀاڳي رن، مرين، ڇا ٿيو توکي؟ ها ڇا ٿيو توکي، هن کي شرم اچي ٿو؟ اي ڳالهيون ڪهڙيون ٿو ڪري، هير هير هير، اي سڃاڻ آ هن کي. اڙي اڇي ڏاڙهي وارو ڪجهه خيال ته ڪر، هو اسان جو وڏو آهي، پٽيل آهي پنهنجو. اي وڏو هوندو ته تنهنجو هوندو، منهنجو وڏو ٻڏو ناهي ها. توکي صفا حياء ڪونهي. حياء ڪونهي، توکي وڏو حياء شرم آهي. بس هاڻي بس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.